تمنا ڏيئي جي رکڻ ڏوهه آهي نه گهر چنڊ جو آسمانن تي آهي ۽ سورج ته دنيا تي ڄائو ئي ناهي. پڇڻ ۽ ڪڇڻ هن ڪفر جون نشانيون، ڪبيرو گناهه آ ڪبيرو ٿي سوچڻ. آ ڪافر منهنجي سوچ مان پاڻ دهريو، مگر تنگ نظر جا نظر مون لئه آهي، اها ئي نظر تو لئه الهام آهي. نه نه تون بلڪل صحيح آهين پنهنجي جڳهه تي، صحيح آن صحيح آن تون بلڪل صحيح آن. قيامت ۾ هندو جهنم ۾ ويندا ۽ عيسائي بيحد اتي تنگ ٿيندا. سکن کي سزائون ٻڌايون به وينديون. ٻڌن کي وري اتي لٽڪايو ويندو ۽ جينن تي ڪرندو رڳو ئي ڏمر. هوندي ڇانو تو لئه ۽ تو لئه ڇپر. نه نه تون بلڪل صحيح آهين پنهنجي جڳهه تي. صحيح آن صحيح آن تون بلڪل صحيح آن. بڻي وئي تخليق خالق جڏهن کان، تڏهن کان امڙ ٿي ڏڪي پئي ٻچن کان ۽ ڌرتي مٿان پنهنجي ويڙهي ڪور، پئي ٿي ڊڄي روشني ليڪ کان. رنڊن رنڊين جي مٿي ۾ وڃي سندن سينڌ ۾ زوري اڏيو آ گهر. روئي ٿو ڪري سج دانهون ته مان ڏيان چنڊ کي روشني مفت ۾ اڃا ڪيتري، ڀلا ڪيتري. غلط هون پڙهيا پٺيان رات آ مگر ڏينهن پوء آ اڳيان رات آ. تون چاهين ٿو ته سنڌو جي پاڻي جيان هلي سوچ ٿي ٿي کي ٻنجو ڏيان مان. نه نه تون بلڪل صحيح آهين پنهنجي جڳهه تي صحيح آن صحيح آن تون بلڪل صحيح آن. تون چئين ٿو ته آهن ٽهڪ ڏيڻ به گناهه وري تنهنجي رب جي ٺهيل ڇوڪري جي نيڻن ۾ گهورڻ به گناهه. هو چاهي ٿي ته هن جا مان ڳلڙا چمان، مگر هن جا هٿڙا چمڻ به گناهه. وٺي باغ راڻي ۾ راڻي وڃي، ڏيئي هٿ هٿ ۾ گهمڻ به گناهه. هو چاهي ٿي ته سندس سمهان جهول ۾، مگر هن سان ويهڻ به گناهه. ڏسڻ آ گناهه، چمڻ آ گناهه، گڏ ويهڻ گناهه آ، گهمڻ آ گناهه. رڳو ٿو چئين روئان عمر ساري، اها زندگي آ اها عبادت. ضلالت کي ڀل پيو چئو زندگي تون، مگر زندگي پيار جو نانء آ. لڳي ٿي تنهنجي جنت ڦڪي، جنهن اڳيان اهي ئي ڇوڪريء جون اکيون ئي ته آهن، بڻيون جيڪي موهن جي دڙي جي مٽيء مان. جيڪا مال خالق به آ ته ماء به آ. مگر ڳالهه سڀ کي اچي سمجهه ۾ هي ته مان توکي ڇو چوان او نادان ڀائو! نه نه تون بلڪل صحيح آهين پنهنجي جڳهه تي صحيح آن صحيح آن تون بلڪل صحيح آن. جيئي سنڌ.